برادري جي ٻن ڌرين جو خوني تڪرار جو فيصلو سردار شاهنواز ڪلهوڙو جي رهائشگاهه تي سرپنچ سردار شاهنواز ڪلهوڙو، گمبٽ بار جي صدر سردار زده advocate Fida Hussain Jamro, chief of Mashori Sardar Altaf Khan جي نگراني ۾ فريادي ڌر غلام نبي ڀاڳت جي مشيرن سرائي لال بخش سيال، حاڪم گهمرو، جوابدار ڌر محمد پريل ڀاڳت جي مشيرن فقير عنايت عيسباڻي، اڳوڻي يو سي چيئرمين دوست محمد سهتو ڌرين جون ڳالهيون ٻڌيون. ڳالهين ۾ فريادي ڌر جا ٻه خون مقتول علي مراد ڀاڳت ولد غلام نبي ڀاڳت، مقتول اظهر علي ولد علي محمد ڀاڳت جا خون ڀريل ڀاڳت برادري جي ڌر ثابت ٿيا، جيڪي جوابدار ڌر قبول ڪيا. مقتول علي مراد ولد غلام نبي ڀاڳت جي قتل جو ڏنڊ 30 لک، مقتول اظهر ڀاڳت جيڪو مهمان ٿي غلام نبي ڀاڳت وٽ هيو، مهمان جي خون جو ڏنڊ 40 لک امينن مشيرن طئي ڪيو. جوابدار ڌر ميڙ کڻي وڃڻ ڪري ڏنڊ رقم مهمان خون واري رقم مان 5 لک معاف ڪيا، باقي ٻنهي ڪيل خونن جا 35 لک رپيا ڏنڊ جوابدار ڌر ميڙ منٿ قافلو ڪري ڀري ڏيندي.